عليكم، معكم امين صلاح في حلقه جديده فيما يخص بريباراسيون ديال البكالوريا. وفي هذه الحلقه ديال اليوم اش غادي نقول لكم، فوزيتي تري نومبرو انكم كتصيفطوا لي ميساج في الواتساب، نهضر النيميرو تليفون ديالي الواتساب سور لي فيديو، كلشي قلنا بروف عافاك بغينا لي زيشونج اكستيريور دونا على لوفيرتور ديكونومي. واخا سيدي انا غادي نقول لكم على لوفيرتور ديكونومي، غنعطيكم كلكو زيليمون اسونسييل خصكم تعرفوهم، لان هاد لابارتي اي دي تيوريك الا بغيتو تحفظوها كامله غادي تضيعوا فيها الوقت، باسكو خصكم كلكو زيليمون اللي كما نقولوا خصكم تنقبوهم يكونوا معاكم في جيبكم. في جيبكم يعني ما كندويش على انك النقله، في جيبكم سي غادي يكون عندكم في الحوزه ديالكم. دونك غادي نقول لكم على لي زيشونج لوفيرتور دي ليكونومي، غندوي لكم بعدا لو بروميير بوين كي تري امبورطون دي لي ديفيرون تيب داكور ريجيونال انتر لي باي. خصنا نعرفوا بان هاد لابارتي كدوي لنا على الحاله ديال الاقتصاد العالمي، والاقتصاد العالمي كنعنيو به التجاره ما بين البلدان. خصنا نعرفوا بان اكتويلمون راه كلشي كيعرف بان لا شين ولي زيتازوني كيعتبروا كيعتبروا اون بويسونس ايكونوميك مونديال بكميات التجاره اللي كيديروا على المستوى الخارجي، وهادشي اللي كيعطيهم الرتبه الاولى اقتصاديا من ناحيه ليزيكسبورتاسيون، من ناحيه لا برودكسيون، من ناحيه الاكتفاء الذاتي، من ناحيه بزاف الامور اللي هي كتعتبر مؤشرات ديال الصحه في البلاد من ناحيه العالميه ومن ناحيه الداخليه بيان سور. ولكن سكي نوز انتريس حنا في هاد لا فيديو غادي ندويو على لي ديفيرون اكور انتر لي بيي، وغادي ندويو على بروميير اكور اللي كيخلي لو ديفلوبمون دي لي زيشونج اكستيريور سي لا زون دو ليبر ايشونج. الوغ بين زون ليبر ايشونج ذات كلمات مركبه، اون زون سي ان اسباس جيوغرافيك، ليبر ايشونج كنعنيو به تجاره لا ليبر سيركولاسيون ديال لي بيان اي لي سيرفيس انتر لي ديفيرون بيي. الوغ كونت اون بارل دي زون دو ليبر ايشونج على سبيل المثال زون دو ليبر ايشونج كونتينونتال اللي كنعنيو بها لي زاكور دو ليبر ايشونج انتر كيلكو بيي ديال لافريك، الوغ كتعتبر واحد القرار اللي كيخلي ان التجاره ما بين هاد البلدان تكون مبنيه على لا سوبريسيون ديال لي باريير تاريفير اي نون تاريفير اللي كنعتبرو هما droits de douane, les subventions, mais qui connaissent encore donc les différentes décisions qui créent un obstacle dans les échanges, les obstacles administratifs tels que les normes de qualité, les normes d'hygiène, ainsi de suite. Donc, il y a un droit à la zone de libre-échange. Deuxième accord, il y a une union qui est douanière. Une union douanière, c'est un point qui est très important parce que quand vous voyez là, ziyadatan ala la zone de libre échange li katkoun ma bin hadouk li bouldan ki tafqo ba3yatchom ki dirou wahed tarif mouhad dial droit de douane ma les autres pays li ma dakhlinch ma3am f l'accord de libre échange. C'est-à-dire que hna zouj bouldan darna accord de libre échange, gayji wahed lblad rabi' li ma dakhlinch ma3ana l'accord ghadi ntebqo 3leh nfs diwana li kantebq 3leh ana, ghatebq 3leh nta li dakhl ma3aya f la zone de libre échange, ghadi ntebq ma3ana lblad t3alt li dakhl ma3ana f la zone. On va tarifer, on va tarifer appliquer le même tarif douanier à tous les autres pays qui veulent faire avec nous avec le pays. Ensuite, on a le marché commun. Le marché commun, c'est quoi? C'est zone de libre-échange plus union douanière plus une autre, c'est la libre circulation des personnes et des capitaux. C'est-à-dire qu'on progresse une autre. On a la zone de libre-échange, on a une union douanière. D'abord, quand nous le marché commun, c'est quoi le marché commun? C'est une zone de libre échange. Le deuxième point, union douanière. Les Canadiens ont le même droit de douane sur les autres pays. Les Canadiens ont un accord. Et tel est dans la libre circulation les personnes et les capitaux. C'est-à-dire qu'on peut investir sur le droit ou avec tous les Canadiens sur le monde, mais qu'on laisse la taxe d'elle. Donc, on a quand même là une classe minas minha le marché commun. Mais ben maintenant l'union économique, une union économique, mais qu'est-ce qu'une union économique? Alors l'union économique, c'est-à-dire que mis à part une zone de libre échange, la libre circulation des personnes et des capitaux, ou mis à part encore que le tarif appliqué elle a les droits sur les autres pays, les armes mais un accord. كان زيدو ان بوان كي تري امبورطون، كتكون عندنا سياسه اقتصاديه موحده، ملي كندويو على لا برودكسيون باغ اكزومبل ديال لي بيان اي لي سيرفيس في البلدان ديالنا، كنحاولوا نجمعوا حنا كاع دوك البلدان اللي داخلين في لاكور، وكنحاولوا نتفقوا على اساس شنو هما لي برودوي اللي غادي نقدروا ننتجوا، اللي غادي نساهموا بهم بيناتنا، باش حنا حتى شي بلاد بيناتنا ما يبقى عندنا خصائص في واحد لا ماتيغ بروميير، ولا غيكون عندنا خصائص باغ اكزومبل في الخدمات، يعني كنعتبروا راسنا باننا عندنا سياسه اقتصاديه موحده، يعني ميزابار هذوك لي زاكور كاملين، كنزيدوا حاجه اخرى، سياسه اقتصاديه موحده. Une union économique, ou quand on parle de l'union économique, c'est tout ce qui concerne les lois de l'offre et la demande, ce que nous allons produire, les allocations de ressources. Il y a une économie qui est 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 assez fort. Dernièrement, il y a une union monétaire et économique, c'est-à-dire que mis à part zone de libre-échange, qu'on applique les mêmes droits de douane sur les autres pays,
libre circulation des capitaux et les personnes. كنزيدوا على اون اونيون ايكونوميك سي تادير عندنا سياسه اقتصاديه موحده كنزيدوا عليها نقطه اخرى اللي هي كيولي عندنا اون سول موني سي تادير كو كنعتبروا راسنا باننا ميزابار حنا بلاد وحده حتى سياسه نقديه وحده بحال في لونيون اوروبيان عندهم اون موني كي حيت كنفرق ما بين اونيون اوروبيان ولا زون اوروبيان كاينين بلدان اللي ما عندهمش لورو اي بورتون داخلين في لونيون ايكونوميك وكاينين بلاد اللي عندهم على فوا اونيون ايكونوميك اي مونيتير سي تادير كي زابليك الاورو وكوم سا كتكون عندنا اون بانك سنترال اوروبيان اون بانك سنترال كي روفيان ا شاك بيي باش كيكون التنسيق ما بين البلدان كاملين في السياسه ديال النقود ديالهم لاحظتوا هادشي سهل ولا ما سهلش فريمون كنسال وانا حاول نجاوب لكم على 80% ديال الكيسيون اللي كتسولوني غيبقى دو بوان غادي نهضر عليهم بعد كيلكو كاركتيريستيك ديال الكوميرس مونديال اي كيلكو كاركتيريستيك ديال le commerce marocain اللي نتوما عارفين في ان ديفيسيت كوميرسيال كي هي ستركتورال كان معكم امين نصر الله في www.aminnasrallah.com et n'oubliez pas de partager à très bientôt الله يعاونكم